تاں تساں کی نظر اچھنا ہوسی ہر طرف پانی ہی پانی۔ جی بالکل، اس ویلے میں موجود ہاں جی منگلا ڈیم وچ، کہ اے دیہاڑے منگلا ڈیم نا پانی اپر چڑھی رہیا۔ دربار نی جیڑی صورت حال ہے نا جی، او تے خراب ہی ہے۔ اے حالات تے جیڑے دسنے تقریباً اس دربارہ تک پانی تے اچھنے چانس ہے۔ بالکل، اس دربارے تک آن چانس تے۔ اتھا قبراں نی تے حالت رہی کونی ہے۔ کچھ قبراں جیڑیاں ہیں جی آلموسٹ ہی زمین نے اندر چلیاں گئیاں۔ اے تساں چیک کرو جی، منگلا ڈیم نیاں تباہ کاریاں۔ اے وی اتھا قبر ہی ہوئی ہوسی۔ او پار تساں چیک کرو ہے، ادھر تساں چیک کرو ہے۔ اے ساریاں جیڑیاں ہیں سن جی اتھا قبراں ہی سن۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا ہے سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کنی تے۔ تاں تساں کی نظر اچھنا ہوسی ہر طرف پانی ہی پانی۔ جدھروں نظر مارسو ہے نا، ہر طرف تساں کی پانی ہی پانی نظر اسی ہے۔ اور اے پانیاں جو ذخیرہ ہے نا جی، اے تے بہت ہی بڑا ہے۔ جی بالکل، اس ویلے میں موجود ہاں جی منگلا ڈیم وچ۔ منگلا ڈیم وچ آئے ہوئے ہاں اور تساں کی ہر طرف پانی ہی پانی نظر نہ اچھا، اے کس طرح ہوئی سکنا؟ کیاں کہ اے دیہاڑے منگلا ڈیم نا پانی اپر چڑھی رہیا اور منگلا ڈیم پاکستان نا دوسرا سبھا سوں بڑا ڈیم ہے۔ اور منگلا ڈیم نے پانیاں نا اج کل جیہڑا لیول چلی رہیا نا جی، او چلی رہیا 1202۔ تاں پانیاں نا اے لیول ہے اور پانی ساریاں علاقیاں تک نہ پہنچا، اے ہوئی کس طرح سکنا ہے؟ جی بالکل، اس ویلے منگلا ڈیم نا پانی پہنچی ہے جی تھنپال وچ۔ تساں چیک کری سکنا جی ویو، ہر طرف تساں کی پانی ہی پانی نظر آئی رہیا ہوسی ہے، اور خشکی نا ذخیرہ جیہڑا تساں کی نظر آئی رہیا ہوسی نا جی، او بہت ہی کم نظر آئی رہیا ہوسی ہے۔ اے وی جیہڑا تساں کی نظر آئی رہیا نا، اے وی منگلا ڈیم وچ ہی جاسی ہے، اور کچھ دیہاڑیاں وچ۔ کچھ دیہاڑے پہلے اساں آئے ساں، اے منگلا ڈیم نا پانی جیہڑا ہے سی جی، او تاں بہت ہی نیچے سی ہے، اور کلروڑی مسجد اساں کی اس ویلے نظر آئی رہی سی ہے، تاں اج اساں کی آلموسٹ ہی پوری نی پوری وچ ڈبی ہوئی نظر اچھنی پئی ہے۔ تاں جتھوں اساں کی اندازہ ہونا کہ منگلا ڈیم روز بہ روز اپر چڑھی رہیا، اور اے جا پانی چڑھی رہیا جی، روز نا 1 سوں 2 فٹ پکا اپر چڑھی رہیا۔ اج منگلا ڈیم ہی اساں آئے ہاں، اتھا اساں کی کوئی بندہ نظر تک نہیں آئی رہیا۔ ویسے تے اتھا شام نے ٹائم کافی بندے ہونے، مچھیاں پوڑنے آلے ہونے، نہانے آلے ہونے، پر اج ماڑے خیالے ساریاں ہڑتال کیتی ہوئی ہے، چھٹی کیتی ہے۔ کوئی بندہ اساں کی اتھا نظر کونی آئی رہیا۔ تے ویسے وی اساں ویڈیو بنانے آں تے اور اساں کی بانے رہنے آں کہ منگلا ڈیم نے ایریے چ نہ اچھیا کرو۔ اساں چلو اتھا اچھنے آں، اساں پر خشکی بڑی رہنے آں، پانیاں نے اندر کونی جانے آں۔ تے کچھ لوگ اتھا اچھنے جی مچھیاں پوڑنے واسطے، تے کچھ لوگ اتھا اچھنے جی نہانے واسطے۔ ہن اس پانیاں وچ اوپرا کوئی بندہ آئی جا، اسی کیا اندازہ ہے کہ اتھا زمین کہہ جی ہے جی، اچی ہے، نیویں ہے؟ اے تاں چلو اے تاں اساں کی تھوڑی بہتی نظر اچھنی ہے، پر اس تو اگے تھوڑے جی اساں چلے جانے آں، اتھا ہن اساں کی کیا اندازہ ہے جی، پانیاں نی تھو اساں کی کیا ہے اتھا؟ ظاہر اساں اتھوں ذرا ک اگے جاساں آں تے اساں ظاہر ہے ڈبساں ہی آں، کیونکہ اپنے آپ کی اساں آپو ہی مارنے آں خطرے وچ بائی تے۔ روز اساں کوئی سننے ہوسو ہے جی کہ اج منگلا ڈیم وچ اتنے بندے ڈبی تے مری گئے، اج دو مری گئے، اج اک مری گیا۔ او اسے وجہ سوں مرنے کہ او احتیاط نہیں کرنے۔ ظاہر ہے منگلا ڈیم نے پانیاں نے کنارے جانے، اتھا کھیلنے، کول کسے ترکلے دینے، کچھ مچھیاں پوڑنے، تے پھر ظاہر ہے او تے وچ ڈبنے ہی ہے۔ اپنے تکنے آلیاں کی منگلا ڈیم نی تازی صورت حال چیک کراں کہ منگلا ڈیم نا پانی کتھا تک پہنچی آیا۔ کل اس ویلے منگلا ڈیم نا پانی تھنپال دربارہ کول پہنچی آیا، صرف اک دو باڑیاں نا وقفہ رہی گیا۔ تاں ادھروں پرے جیہڑا ہے جی، او ریپر کول پانی لگنا، تاں باقی ایریا تساں چیک کری کنو ہے، موڑا کنیال، پگل چک، باقی اور جیہڑے ایریا ہے نا جی، ڈیم نے ایریا جیہڑے ڈبنے، او وی آلموسٹ کول ہی لگے ہوئے۔ باقی اس سائیڈ چلے جاؤ، سیاخ آلی سائیڈ، پوٹھے آلی سائیڈ، او وی ایریا جیہڑا ہے جی، آلموسٹ ہی منگلا ڈیم نے پانیاں کول کال ہے۔ اے پانی جسا جانا جی 1225 یا 30، تاں آلموسٹ اے پانی گرائیں کول پہنچی جانا۔ اجے تقریباً 20 سوں 25 فٹ پانی دور ہے۔ جسا اے پانی اپر چڑھسی نا، تاں پھر ظاہر ہے پانی جیہڑا ہوسی نا جی، او گراویں کول ہوسی یا دور نہیں ہون گیا۔ تاں اے باڑی چیک کرنے ہوسو ہے، اے کل باڑی باہر ہوئی ہوسی، پر اج تساں چیک کرو ہے، اے منگلا ڈیم نے پانیاں نے وچ آئی وی ہے۔ اے کل اسا نا تاں اے باڑی پوری نہیں، پوری ڈبی ہوئی ہوسی ہے۔ جسا منگلا ڈیم نا پانی اپر چڑھنا نا، تاں زمین جیہڑی صورت حال ہونی جی، او ایلی ہوئی جانی ہے۔ اتھا ذرا ک وزنی کوئی چیز اچھنی ہے، جانور وغیرہ اچھنے، تے تساں چیک کرو ہے، زمین نی کیا صورت حال ہوئی جانی ہے۔ زمین وچ سوراخ ہونا شروع ہوئی جانے۔ کئی جانور تے کئی بندے اس وجہ سے وی ڈبنے کہ زمین چ ہوئی جانے سوراخ۔ جسلے اس نے اپر پیر رکھنے پھر پتہ لگنا کہ زمینی صورت حال کیا ہے۔ اس ویلے میں موجود ہاں جی تھنپال دربارہ کول۔ منگلا ڈیم نا پانی جیہڑا ہے جی، او دکھ نیچے تقریباً دو باڑیاں دور ہوسی ہے۔ بن جیہڑی ہے جی، او وی فل بھری ہے، تے وچ اک باڑی نا گیپ ہے، تے پار منگلا ڈیم ہے۔ تے اگر تساں کی دربار نی صورت حال چیک کراں، دربار نی جیہڑی صورت حال ہے جی، او تے خراب ہی ہے۔ اس نا رنگ تکنے ہوسو تے رنگا سوں تساں کی اندازہ ہوئی جاسی ہے کہ اس نی صورت حال کیا ہے، کیونکہ اے دربار جیہڑی رہنی نا جی، او منگلا ڈیم نے پانیاں نے اندر ہی رہنی ہے۔ جس ویلے منگلا ڈیم نا پانی اچھنا، تاں اے دربار وچ پکی ڈوبنی ہے۔ دروازے دروازیاں بالکل ہی کونی ہے۔ تے چیک کرو تساں اس نی اندرا نی صورت حال، اندرا نی جی صورت حال ہے نا جی، او وی بہت ہی خراب ہے۔ پر اے ہے کہ اس نے اندر کوئی دراڑاں شراڑاں نہیں پیاں۔ اگر اسی رنگ روغن ہوئی جانا تاں اے دربار بالکل صحیح ہوئی جانی ہے۔ تے اے ہے قبر مبارک، جس نے اپر لکھیا جی صاحب مزار شریف تھنپال۔ وصال جیہڑا ہویا جی، او تقریباً 1748 وچ ہویا ہے۔ دربار جیہڑی ہے نا جی، او تاں بہت ہی خوبصورت ہے، بس ٹائلاں اس نے اپر لگی جان، رنگ روغن ہوئی جائے، تاں اس نی ساری صورت حال جیہڑی ہے نا جی، او چینج ہوئی جانی ہے۔ تے باقی ادا خان صاحب بیٹھے، اے ماڑے لئی ٹیوب اپنی جیہڑی ہے جی، او پنچر کری رہے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ نا شکر، تس سناؤ؟ دعا کری رہیا کرو۔ کدھر بیٹھے ہوئے اج؟ یہ ٹیوب پنچر ہوئی گئی، ٹیوب بنانے پئے۔ ٹیوب بنانے ہو؟ جی۔ اے جیہڑے بندے بیٹھے سن، تساں نے بیٹھے سن پہلوں؟ جی۔ کوئی مچھی پوڑی رہے ہو یا؟ مچھی پوڑی سی۔ پوڑی سی نے؟ جی۔ تے ماڑے کول اچھنے سوں پہلے تساں گھر بھیجی اوڑی۔ نہ، انہاں کڈھے سی، انہاں نا جال سی نا، ماڑا جال ادھر ہے، انہاں نا جال اس پاسے۔ اے کیا وجہ، جدوں میں اچھاں تو کوئی صورت حال خراب ہونی ہے؟ اے یارا، کیا کراں؟ مچھی نہیں لبھن گی پھر اج؟ جی۔ کدوں لبھسی؟ صبح۔ صبح لبھنی ہے؟ جی۔ ہن لائی تاں صبح کڈھاسی۔ اچھا، ٹھیک ہوئی گیا۔ تساں راتی لانے ہو جال؟ جی۔ کنڈیاں کول پوڑنے ہو؟ نہ، نہ، کنڈیاں نے کھٹ ودھ ہونا، کنڈیاں نے شکار ہونا ہی نہیں، لیکن جالاں نا شکار زیادہ ہونا۔ مچھی کیہڑی لگنی ہے؟ مچھی سارے زیادہ لگنے، لیکن نکے نہیں، بڑے لگنے۔ بڑے لگنے؟ جی۔ تو پچھے جو میں آیا سا تو نکیاں لگی رہیاں سن، سپل کے کیا نہیں آخنے او۔ او تاں نکے پوڑنے ڈوراں نال، کھٹ ودھ او وی لگی جانے، لیکن جالاں چ وی لگی رہیاں سن، اوہ لگی رہیاں سن۔ جالاں چ ٹپڑے لگنے، لیکن اوہ ٹپڑے۔ آہو، او وی جالاں چ لگنے پئے۔ کوئی جنوں سپل وی آئی وی ہے، لگنی ہے؟ سپل لگنی، لیکن جالاں نال نہیں ہونا، لینک نال ہونی۔ ہاں ہاں۔ جی۔ تے ڈیم نی کیا صورت حال جیری؟ جی؟ ڈیم نی صورت حال کیا جیری ہے؟ کس سپیڈ نال پانی اپر چڑھی رہیا؟ ڈیم نہ زیادہ چڑھنی سپیڈ نال، نہ سلو چڑھنی، درمیان چڑھنی۔ چڑھنا پیا تاں ہے نا؟ جی۔ تے بارش راتی دیہاڑی تے 1 فٹ چڑھنی۔ 1 فٹ چڑھنا ہے روز نا؟ جی۔ تے جدوں بارش ہونی ہے تو ادوں کیا صورت حال ہونی ہے؟ بارشاں نال بھی اس طرح چڑھنی، جتنا بارش ہو جانا پھر بھی اتنی چڑھنی۔ کیونکہ پچھے کل پرسوں جیہڑی بارش ہوئی ہے، وہ کافی طوفانی بارش ہوئی ہے، تو بہت زیادہ بارش ہوئی ہے۔ ہاں ہاں۔ تو اس نی وجہ سے ظاہر ہے پھر پانی اس بارش جڑ ہوئی گیا، ہن بارش جڑ ہوئی گئی، زیادہ بارش، بارشاں نال تھوڑا سپیڈ ماریا۔ جی۔ زیادہ چڑھنی پئی۔ تے تساں کیا آخنے، منگلا ڈیم پچھلے سال جتھا تک گیا سی، اتھا تک جاسی ہے یا؟ مشکل ہے، ٹائم بھی آئی پورا۔ جی۔ ٹائم تاں بھی کٹ رہا ہے، اس وجہ تے مہینہ تک ہلسی۔ ہاں۔ ہن ایک مہینہ رہ گیا، مہینہ رہ گیا، مہینہ پورا ہو جاسی، پانی لہسی۔ پھر اس تو بعد لہنا شروع ہو جاسی ہے، جی۔ کیونکہ بارشاں جیہڑیاں او کھلنا شروع ہو جاسن، ہاں۔ کیونکہ ساون ختم ہو جاسی ہے۔ بالکل۔ ساون تو ویسے بھی ختم ہوئی گیا، بس کتنے جا 20 دیہاڑے رہنے بس۔ پھر بھی حالات تاں جیہڑے دسنے تقریباً اس دربارہ تک پانی تے اچھنے چانس ہے۔ بالکل، اس دربارے تک آنے چانس تے۔ اگے اے کہ پانی جا گیا سی، تساں گھراں تک گیا سی، اپر تھنپال تک۔ توڑ گئے سی۔ تے جنوں او حالات نہیں دسنے تساں کی۔ نہ۔ ٹھیک ہے، تے باقی اساں تکنے کہ باڑیاں شاڑیاں لین ہونیاں پیاں۔ کوئی جیہڑی تساں مچھی پوڑنے ہو، بیچنے بھی ہو یا خالی آپو ہی کھانے ہو؟ کچھ بیچنے، کچھ کھانے۔ کس حساب نال بیچی رہے ہو؟ بس، مچھی تکنا پینا، مچھی جیہڑی۔ اچھا۔ مچھی بھی ہے نا، اس نے کلو۔ مچھی تکی تے پرکار مارنے ہو؟ نہ، نہ۔ مچھی تکڑی مثال ہے، صحیح مچھی ہے۔ کیہڑی مچھی نا ریٹ تیز ہے؟ سارے نے کلو، سارے تو مہنگے نے کلو جیہڑا ہے نا، ٹینگرا۔ ٹینگرا، اسی کنڈا کونی ہونا؟ ہاں، کنڈا کونی ہونا۔ تے جیہڑی ماڑی ویڈیو تکی تے ایسی ہے تے یا میں آپو جیہڑا ایسا اسی فری دیسنا۔ لیلے نا بچہ تے کون دینا، پر مچھی اس نے مطلب فری دئی اوڑاں۔ ہاں، یہ کوئی گل نہیں۔ دربار سوں نکلی تے اساں باہر آئے ہاں جی۔ تے دا اساں نظر اچھنا جی قبرستان۔ قبرستان نی قبراں جیہڑیاں ہیں جی، او آلموسٹ ہی ٹھیک ہیں۔ باقی اس نی جیہڑی چار دیواری ہے سی نا جی، او ٹٹھی وی ہے۔ کچھ قبراں اتھا جیہڑیاں ہیں جی، او ڈیمیج وی ہیں۔ کیونکہ اس قبرستان نی تکے اساں حصے بنتے۔ اے جگہ اساں سینٹر چوں خالی نظر آئی رہی ہے۔ تے اے دا پار اساں کی کچھ قبراں نظر اچھنیاں ہوسن۔ اے قبراں ٹھیک ہی ہیں آلموسٹ، پر کچھ قبراں جیہڑیاں ہیں جی، او ٹائل لتھی وی ہے۔ اے ماڑے خیال دوبارہ قبراں تیار ہوئیاں، تائیں ٹھیک ہیاں۔ کیونکہ او پار جیہڑیاں قبراں ہیں جی، انہاں نی جیہڑی صورت حال ہے جی، او خراب ہے۔ پر اس قبرستان وچ قبراں نی جیہڑی حالت ہے جی، او آلموسٹ ہی ٹھیک ہے۔ پڑیاں اساں کی اتھے بھجیاں نظر اچھنیاں، پر باقی آلموسٹ قبراں اتھے ٹھیک ہی ہیں۔ اس دوسری سائیڈ سے گزری تے دوسری طرف اچھو۔ اتھے منگلا ڈیم جی قبراں نی حالت ہے نا جی، او تے بہت ہی خراب ہے۔ اے تساں چیک کری کنو جی، اتھے قبراں نی حالت رہی کونی ہے۔ کچھ قبراں جیڑیاں ہیں جی آلموسٹ ہی زمین نے اندر چلیاں گئیاں۔ اے جیہڑیاں قبراں ہیں نا جی، اے وی اندر جائی رہیاں۔ اے تساں چیک کرنے ہوسو قبر، اے وی اک سائیڈ سوں اندر گئی وی فل، اک سائیڈ سوں باہر ہے۔ اور باقی جتھا جتھا تساں تکنے ہوسو، اس حصے وچ قبراں نی جیڑی حالت ہے نا جی، او تے بہت ہی خراب ہے۔ اے تساں کی دو سو ترے اتھا ڈونگیاں جگہاں نظر آئی رہیاں ہوسن۔ انہاں نی جیڑی شیپ بنتی نا جی، او وی قبراں نے نمونیاں پر بنتی ہے، جتھوں پتہ چلی رہیا کہ اے قبراں جیڑیاں ہیں جی، او زمین اندر چلیاں گیاں۔ اس وجہ سے اساں آخنے ہونے آں کہ تساں اتھے اچھو ہے اپنے پیاریاں نی قبراں پر، تے انہاں نی مرمتی کراؤ ہے، تاکہ تساں نے پیاریاں نی قبراں نے نشانات اتھے ٹکے رہن، ختم نہ ہون۔ تے باقی اساں دعا کرنے اس قبرستان جتنے مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں اگلا جہان چنگا کرے، اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ تھنپال دربار سوں اساں نکلی تے دوسری طرف آئے آں۔ اے تساں چیک کرو جی، منگلا ڈیم نیاں تباہ کاریاں۔ اتھا تساں کی سارا ملبہ ہی نظر آئی رہیا ہوسی ہے۔ اے ملبہ جیڑا ہے جی، اے مسجد نا ہے۔ اے تساں چیک کرو ہے، اٹاں تساں کی اتھا نظر آئی رہیاں ہوسن، اس نیاں دیواراں نظر آئی رہیاں ہوسن، جیڑیاں اتھا ٹٹھیاں ہوئیاں۔ اے اتھا نہ صرف مسجد ہے، اتھوں تساں کی پورا نا پورا گاؤں اجڑیا ہوا نظر اچھنا ہوسی ہے۔ اے ساری تساں کی جیڑی سبز جگہ نظر آئی رہی ہے جی، اے اتھا ہونا سی ہے گاؤں۔ تے گاؤں کوئی چھوٹا نہیں سی ہے، بہت بڑا اتھا گاؤں سی ہے، جس نا میں ناں کونی پتہ۔ اگر اتھا کوئی مقامی بندہ لبھے، اوہ ناں بائی سکنا۔ تے تساں احاطہ تکی کنو ہے کتنا بڑا ہے۔ او بونی تساں کی دیواراں نظر اچھنیاں ہوسن، اتھا تکڑ اے گراں ہونا سی ہے۔ اور گرائیں نا اندازہ تساں اپنیاں اکھاں نال لائی سکنے ہو، جسلے اتھا اچھو نا تاں فر تساں کی پتہ لگسی کہ واقعی گراں جیڑا ہے سی جی، او تاں بہت ہی بڑا سی ہے۔ بہت ہی خوبصورت ویو تساں کی اتھا نظر آئی رہیا ہوسی ہے۔ اے سی ہے ٹینکی، تے ٹینکی ہوئی گئی ہے کھلی۔ جسلے منگلا ڈیم نا سائیڈاں پانی اس نے لگنا، تے ویو جیڑا اس نا ہونا جی، او ماشاءاللہ بہت ہی خوبصورت ہونا۔ اے تساں چیک کری کنو جی، اتھا ہونا سی بہت بڑا گراں۔ کچھ حصہ اس نا منگلا ڈیم وچ ڈبی گیا، تے کچھ حصہ جیڑا ہے جی، او باہر ہے۔ تے ویو اس نا جا بننا جی، او اس پانی کول اچھنا، اس ویلے بننا ہے۔ پانی ہور کچھ دیہاڑی کول اچھسی آ، تے فر اساں اتھا اس فر ویڈیو بناساں، فر تساں تکیا اس نا ویو کسا بننا ہے۔ تھنپال دربار نے بالکل اس ویلے اساں شمال نی جانب آئی گئے ہاں۔ اتھا اساں کی نظر اچھنا ہوسی ہے جی قبرستان، اور تساں چیک کرنے ہوسو ہے، انہاں قبراں پر تازہ تازہ رنگ کیتا گیا۔ اے رنگ جا کیتا گیا جی، او وائٹ کلر ہی کیتا گیا۔ تے اے قبرستان جیڑا ہے جی، او وی کافی پرانا اور بڑا قبرستان ہے۔ اے تساں چیک کری سکنے ہو جی اپنے پیاریاں نیاں قبراں۔ اے تساں کی حاجی پینو خان نی قبر نظر اچھنی۔ تے انہاں نی وفات جیڑی ہونی جی، او 1998 چ ہوئی ہے۔ مین کہ اتھا جیڑیاں قبراں ہن جی، او تقریباً 20 سوں 25 سال پرانیاں ہیاں، اس تو زیادہ وی ہوئی سکنیاں ہیاں، کیاں کہ کافی بڑا قبرستان ہے، کجھاں پر پڑیاں کونی لگیاں وا۔ او ذرا جی قبراں ہوسن جیڑیاں، او پرانیاں ہوسن زیادہ۔ اے تساں چیک کری سکنا، انہاں قبراں پر کوئی پڑی کونی لگی وی، کوئی کجھ وی نہیں ہے۔ اے اساں کی قبر نظر اچھنی 1971 نی۔ انہاں اپروں لکھوائی وغیرہ مٹی وی ہے، سمجھ کونی اچھنی پی، پر اساں چیک کری سکنے آں جی، جنہاں نے اتھے اپنے پیاریاں نی قبراں ہیاں، او چیک کری سکنے۔ اے جا قبرستان ہے جی، اے تھنپال نا کافی بڑا اور پرانا قبرستان ہے، کیونکہ تھنپال جیڑا گراں ہے سی نا جی، او تے بہت ہی بڑا گراں سی۔ اتھا اساں چیک کیتا، قبرستان جیڑا ہے جی، او کافی زیادہ ہے۔ اس تو اساں کی پتہ چلی رہیا، اے جا علاقہ ہے سی نا جی، اے تے بہت ہی بڑا سی۔ تے ہن تھنپال گراں تے بالکل ہی ختم ہوئی گیا۔ قبرستان سوں نکلی تے باہر اچھو، نیچے ڈیم آلی سائیڈ، اتھا تساں چیک کرو، بیرے وی جیڑے ہیں جی، او وی پٹھے مارن گے۔ اے ماڑے خیال صبح نے ٹائم ہی سدھے ہونے، تے باقی دیہاڑی پٹھے ہی رہنے۔ تے نیچے پاپا وی بیٹھا ہوا، تمبو اس لایا ہوا اپنا، تے پتہ نہیں کیا کری رہیا اتھا۔ تے باقی تساں چیک کرو، نالے وچ پانی جا جائی رہیا جی، توڑ اپر ریپر سمروٹھا پہنچی گیا۔ تے سائیڈاں کافی عوام اتھا کٹھی ہوئی ہے، کچھ اتھا عوام آئی ہے انجوائے کرنے واسطے، تے کچھ اتھا جیڑی آئی نا جی مچھی پوڑنے واسطے، تے کچھ اتھا آئی ہے اپنے موٹر سائیکل نوالنے واسطے۔ او پار تساں چیک کرنے ہوسو، پاپا اپنا موٹر سائیکل نوالی رہے، گندا ہویا اس نے۔ تے اے پاپا کوئی گانا کھائی رہیا ہے۔ پاپا جی، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ کیا کری رہے ہو؟ مچھی پکڑے، ڈورا سٹی۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے؟ غلام خان۔ غلام خان۔ جی۔ کیا کر رہا تھا؟ ویسے۔ پھول بنا رہا ہے؟ جی۔ میں سمجھا گنا کھا رہا ہے۔ نہیں، نہیں۔ گرمی تو نہیں ہے؟ بہت گرمی ہے یار۔ ہوا نہیں چلتا ادھر؟ نہیں، تھوڑا تھوڑا چلتا ہے ڈیم۔ پر ڈیم کا حبس ہے ادھر۔ ہاں۔ کس ٹائم کا آیا ہوا ہے؟ صبح۔ صبح کا؟ جی۔ کتنی مچھی پکڑی ہے؟ ایک۔ ایک؟ پورا دن بھی ضائع کر دیا اور مچھی صرف ایک۔ کیا کریں؟ کتنے کلو تھا؟ کوئی کلو تھا یا؟ نہیں، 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 چھوٹا سا۔ چھوٹا سا تھا۔ جی۔ اب گھر کس ٹائم جائے گا؟ تھوڑی دیر بعد۔ تھوڑی دیر بعد؟ جی۔ یہ جو لگائے ہوئے ہیں، آپ نے لگائے ہوئے ہیں؟ جی ہاں، میں نے۔ اکیلا ہی آیا ہے؟ جی۔ اور نہیں آیا کوئی؟ نہیں۔ کوئی لے آتا، گپ شپ کرتا، ادھر اکیلے پریشان نہیں ہو رہا ہے؟ تو ڈیم کی سناؤ؟ ٹھیک ہے، ڈیم چڑھنا پیا۔ چڑھنا پیا؟ جی۔ کتنا چڑھ رہا ہے؟ 1.5، 2 فٹ چڑھنا۔ تو اس وقت لیول کیا ہوگا اس کا؟ کوئی پتہ نہیں۔ 1200 سے اوپر ہے یا 1200 اتنا ہوگا نا؟ 1200 ہوگا۔ ہوگا نا؟ جی ہاں۔ ٹھیک ہو گیا۔ روزانہ پکڑتا ہے جی؟ یہ روزانہ۔ اسی کام پہ لگا ہوا ہے، مزدوری نہیں کرتا ہے؟ مزدوری ملتی ہی نہیں، کیا کروں؟ ویسے کام کون سا کرتا ہے؟ اسکول پڑھنا۔ اچھا، پڑھتا ہے؟ جی۔ کون سی کلاس میں؟ 10۔ ڈڈیال؟ نہیں، سملوٹھے۔ سملوٹھا۔ 9تھ کے پیپر دیے ہوئے ہیں؟ جی ہاں۔ رزلٹ آنے والا ہوگا نا؟ ہاں۔ آج کل کیا صورت حال ہے اس کی؟ وہ بھی ایسی ہے، مچھی کی طرح ایک لگتی ہے۔ یہ رہا، رزلٹ آئے تو ایک کتاب پاس ہو۔ چلو جی، خان صاحب نال گپ شپ ہوئی ہے تو ماسٹر انہاں نے تکنے ہوسن تے ہن تھوڑی تیاری سی زیادہ کرائے تاکہ خان جیہڑا جی پاس ہوئی جائے۔ کل پاس ہویا تو اساں کی مچھی کھوالے۔ مچھی کھوالسے نا؟ جی ہاں، بالکل۔ تے پھر انہیں پاس کرنا پیسی۔ ہن پاس کسا کرانا؟ بورڈ نے نہیں تو پاس کری رہنا سی۔ 8 سال پاس کرنے رہے نا۔ ہن تھوڑی اپنی محنت کرو ہے۔ جی ماڑے دوستو، اس قبرستان سوں نکلی تاں اس ویلے میں اپر آیا جی مغرب والی سائیڈ۔ تاں منگلا ڈیم نی آخری حد تساں تکی کنو کہ منگلا ڈیم نا پانی کتھا تک پہنچیا۔ منگلا ڈیم نا پانی اس ویلے پہنچیا نے جی رائے پور نیاں کسیاں وچ۔ او پار تساں کی نظر اچھنا ہوسی جی رائے پور گراں۔ اے رائے پور جا گراں ہے جی، اے آخری پوائنٹ ہے اس نا، اتھا تک پانی آیا۔ پار تساں تکنے سو منجھاں وی انجوائے کری رہیاں، کچھ پاپے ادھر پار مچھیاں شچھیاں وی پوڑی رہے۔ اس نے کنارے پر اساں کی بہت ہی پرانا قبرستان نظر آیا سی تے نال ہی بہت ہی پرانا اور بڑا کھوہ نظر آیا سی۔ اس قبرستان نی اساں قبراں چیک کیتیاں، 1950 نیاں، بلکہ 1947 سوں پہلے نیاں قبراں اتھے موجود ہیاں۔ قبرستان جیہڑا ہے جی، او تے بہت ہی بڑا اور قدیم ہے۔ تے نال ہی اساں چیک کرو جی کھوہ، تے کھوہ نی صورت حال تساں چیک کرو ہے، کھوہ کتنا بڑا ہے۔ تے تساں اتھوں اندازہ لائی کنو جی، اس کھوہ چوں کتنے گراں پانی پینے ہوئے ہوسن۔ ظاہر ہے گراں بڑا سی ہے، تاں ہی اتنا بڑا ایک کھوہ اتھے بنایا گیا۔ قبراں نی صورت حال اے تساں چیک کرو خاص کری تے۔ اے تے قبراں جیہڑیاں ہیں جی، بالکل زمین نے اندر ہوئی گئیاں۔ تے کچھ تساں قبراں چیک کرنے ہوسو، انہاں نے نشانات ہی کون رہے۔ تے اے تساں قبر چیک کرو ہے، محمد قائم ولد محمد بوٹا۔ وفات جیہڑی ہوئی جی، او 1950 وچ ہوئی ہے۔ اور اتھے کافی قبراں ہیاں جیہڑیاں اس تو وی زیادہ پرانیاں ہیاں۔ او پار تساں چیک کرو، ادھر تساں کی کافی پرانیاں قبراں نظر اچھنیاں ہوسن، کافی پرانیاں قبراں نظر اچھنیاں ہوسن۔ اے تساں چیک کرو جی، اے وی اتھے قبر ہی ہوئی ہوسی۔ او پار تساں چیک کرو ہے، ادھر تساں چیک کرو ہے، اے ساریاں جیہڑیاں سن جی اتھے قبراں ہی سن، جیہڑیاں زمین نے اندر اس ویلے بالکل ہوئی چکیاں۔ اے تساں چیک کرو جی، اتھے جیہڑیاں قبراں ہیں جی، اے کافی پرانیاں ہیاں۔ اتھے اساں کوئی چیک کرنے آں پڑیاں، ناں شاں اور وفات لکھی ہوئی ہے۔ اے جیہڑی ہے جی، اے 1986 نی ہے۔ تے ناں لکھیا جی فتح بی بی، اے محمد عرفان نی ہے۔ اس پر لکھیا جی 1997۔ ادھر اساں ادھر پھرنے آں، ادھر اساں کی کچھ 1966، 1965 آلیاں وی قبراں نظر آئیاں۔ اے 1981 ہے یا 99 ہے۔ اور اگے تساں تکنے سو کافی اتھا بڑا قبرستان ہے، اور قبراں جیہڑیاں جی او وی کافی زیادہ ہیاں۔ انہاں قبراں وچ ظاہر ہے 1947 سوں پہلے وی کچھ قبراں ہوسن ہے۔ تے باقی اساں دعا کرنے اس قبرستان جتنے مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت اس سامنے شفاعت نصیب فرمائے۔ آمین، آمین۔ باقی تکنے آلیاں کی اساں ایہہ آکھساں کہ اپنے پیاریاں نی قبراں پر اچھا کرو، انہاں نا دھیان رکھیا کرو۔ جس طرح ایہہ قبراں خراب ہوئی گئیاں، تے باقی جیہڑیاں قبراں ٹھیک رہیاں، او وی خراب نہ ہوئی جان۔ ظاہر تساں اتھا اچھنے رہو، دیکھ بھال انہاں نی کرو، تے انہاں نی یہ صورت حال ہے جی، او نہیں ہونی ہے۔ باقی اج تساں کی منگلا ڈیم نی تازی صورت حال چیک کرائی ہے کہ منگلا ڈیم نی تازی صورت حال کیا چلی رہی ہے۔ منگلا ڈیم اس ویلے 1202 پر ہے، تے ہن کوئی اندازہ نہیں ہے کہ منگلا ڈیم نا پانی کتھا تک رہسی ہے۔ تے باقی اج نی ویڈیو دے دوران اگر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کریا، تے بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔